باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری حمزہ۔ اج دوبارہ ایک نئی ویڈیو نال حاضر ہوئے ہاں۔ بالکل جی، تساں تکی سکنے ہو ماڑے پچھے کہ پرانی بس کھلتی ہوئی ہے، جیہڑی اج تو تقریباً 4-5 سال پہلے بہت زیادہ چلیاں ہونیاں سن۔ تے اے ہے وی تکی سکنے ہو جی، 1999 ماڈل ہے۔ تے اے پہلے بہت چلیاں ہونیاں سن، انہاں نے زیادہ مشہور لوک جیہڑے سن، انہاں کی رانیاں بنائی تے رکھے اسی نے۔ تے اج تک انہاں رانیاں کس طرح رلیاں لگیاں۔ تے بالکل جی، تساں اچھو اساں نال ہن، تے تساں کی ساری بساں اندروں وی دیدار کرانے آں، تے باہروں وی کرانے آں۔ تے چوالی نے اتھے اک ٹائر پہلے لتھے سی، تے چوالی دوآ کسے ٹائر لائی کھڑیا۔ تے چلو تساں کی دسنے آں، میں کیمرہ مین کی آخساں آئی جاؤ جی۔ اتھوں جسلے پرانے چڑھنے ہونے سن بڈھے، تے بڑیاں مشکلاں نال، مطلب کہ چھکی چھکی چڑھنے ہونے سن، کیاں کہ پیڑا بہوں اچا ہوئے۔ تے آئی جاؤ جی۔ جی بالکل، تساں تکیا ہوسی اتھا لکھیا جی، آرام سے اتریں۔ تے نال ہی ہے کہ اس نے اپر آرام نال چڑھو وی۔ ہن تاں ایتکی کونی چلی، ہن بڑے ڈبے چلی پے۔ تے اتھا شعر وی لکھے ہوئے، تے تکی سکنے ہو جی ان سیٹاں نیاں حالتاں۔ اج کل دے ڈبے نہیں ہے جی، میں نا جی جیہڑے کوئی لاہور آلے بڑے ڈبے انہاں ترے ترے سیٹاں، پر جیہڑے نکے ڈبے انہاں کول ترے ترے سیٹاں ہی کونی، دو دو سیٹاں۔ تے تکی سکنے ہو جی لائٹاں وی پرانیاں۔ گانے اکثر انہاں پر گانے بڑے مشہور ہونے سن، گانے لانے ہونے سن۔ تے لائٹاں وی لگیاں نے، سپیکر وی اجے لگے ہوئے نے۔ تے اس چوالی نی حالت ملو کونی۔ بالکل جی، تساں تکی سکنے ہو۔ اتھے اساں نے ڈرائیور صاحب جیہڑے ہونے سن، تے او چلانے ہونے سن۔ اتھے کدرا بٹن ہے، تکو جی ہرناں نے بٹن لگے ہوئے۔ تے بالکل جی، جس طرح میں آخنا تکنا لگے آ جی کہ جسلے ماڑے لئی کوئی نویں تے کھلتی ہے نا، تے لوک بڑی خوشی نے اچھی تے بہنے رہن۔ تکو جوساں ڈبے شبے پے وے، کرپس شرپس پے وے۔ بالکل جی، تکی سکنے ہو، ہارن پے ہوئے نا، اگے باجے لگے ہونے، تے او چوارے باجے وی نہیں چھوڑے، ٹائر تے دورا نی گل رہی گئی۔ تے بالکل جی، اس نی بالکل ہی حالت کونی۔ اے تکی سکنے ہو، جالے لگے ہوئے نے۔ تے اگر اے کسے ویلے ٹائم چلنی رہنی ہل، تے اج اس نے حالت نہ ویل۔ جی بالکل، اتھے تکی سکنے ہو، اس نی حالت بالکل کونی۔ شیشے جیہڑے لگے سن، او وی کسے لائی کھڑے۔ اور اس نی بالکل جی حالت کونی۔ تے اتھے ڈرائیور بہنے ہونے سن۔ او نال اتھے وی ہرناں نے بٹن لگے ہوئے نے، اتھے وی اپر لگے ہوئے نے۔ تے اس نے تقریباً میں جی اس نے کوئی 30-40 ایک بندے بہی جانے ہونے سن۔ تے اج کل نے ڈبیاں چ اتنے نہیں بہنے، زیادہ تر اج کل نے ڈبیاں کھلانے ہی ہن۔ چلو جی، ہن تساں کی باہروں وی دیدار کرانے آں اس نا۔ بالکل جی، تساں کی اگے دسیا سی کہ بڈھے بندے تے بڑے مشکلاں تے جیہڑے جوان ہونے، او تے نال پلی وی جانے سن۔ تے کلینڈری چیک کرنے واسطے ہتھ مارنے ہونے سن مکے۔ تے اے بڑی زیادہ بولی، ہن تے بولنی کونی لگی، اس ویلے بڑی بولنی سی۔ تے آخنے ہونے سن جی چکسواری، چکسواری، تے ڈڈیال، ڈڈیال۔ اس طرح کچھ آخنے ہونے سن۔ تے بالکل جی، ایسا ہن باہروں حالت تکو، اپر تکی سکنے ہو جی، نقلی مور، کبوتر، تے لائٹاں شائٹاں وی لائیاں اس نے۔ میں سی جیہڑا بھائی ہن جی، رانی بنائی تے رکھیا ہونے اس نے۔ تے رانی ہوراں نے کسے ٹائر وی لائی کھڑے۔ اے وی نہیں کسے اس غریبنی نے چھوڑے۔ پہلے تے اک سی ماڑے، دوآ وی کسے لائی کھڑیا۔ تے اے باہروں حالت تکو، 1999 ماڈل لکھیا اپر۔ زیادہ تر اس ٹائم وی چلیاں لگیاں، پر اے اسلام گڑھ نے ایریے تو پریں چلیاں لگیاں۔ آسے نے ایریے چ ہن چکسواری چ، ڈڈیال چ، ادھر کونی ہن چلیاں۔ بالکل جی، جس طرح تساں اندر وی دسیا تساں کی، تے باہر وی اس نے لکھے ہوئے شعر۔ تے میں تساں دسیا جی ٹائراں نی، اے تکی سکنے ادھر آلے ٹائر لتھے آ ہن۔ تے اس سائیڈ ڈرائیور بہنے ہونے سن، اتھا شیشہ ہونا سی، پر او شیشہ کسے کڈھیا نہیں، خالی اپر ہویا۔ تے گرمیاں چ بڑا اس نا سکون سی جی، سردیاں چ وی ٹھیک سی، پر گرمیاں میں جی زبردست سی۔ یہاں تکی سکنے ہو، اس نی اندروں باہروں حالت۔ بالکل جی، تکی سکنے ہتھاں نال مور بنتے ہوئے۔ جی بالکل، تساں کی دسیا جی، جیڑی بساں چلنیاں ہونیاں سن، جیڑیاں لوکاں رانیاں بنائی تے رکھیاں ہونیاں سن، انہاں نی کیا حالت ہے۔ تے تساں ویڈیو کی ضرور انجوائے کیتا ہوسی۔ تے امید کرنا کہ ویڈیو تساں بہت پسند آئی ہوسی۔ ماڑی ویڈیو کی لائک کمنٹ ضرور کرو تے شیئر بھی کرو تے ماڑے چینل کی سبسکرائب کری نال جیڑا گھنٹی آلا بٹن ہے اس کی دبائی چھوڑو تاکہ نیکسٹ ویڈیو اچھنے دی اس نا نوٹیفکیشن لبھی جائے تساں کی۔ تے تب تک اپنا خیال رکھے تے مکی دعاواں وچ یاد رکھے تے اس نال مکی اجازت دیو۔ اللہ سوہنے نے حوالے۔